جبری ده ام مظلوم و مستضعفن بدین محمد تم خودی ناموس و بشرفن جغیر خدا و اهل خدا ت دوست و خدی و خدا نعمتنن مدنیت و انسانیت لسر پشتامه مظلوم و بیکسا لپی دوزا پیغمبرا مؤمن خدی ناسا آوابیه ما بشرفا ایمانه روش و رنگ دای جیهانه و نقشان دیه ام میرخواس و سربلندن جامر و جوان مردن کرد مسلمانن ریچوان و اویندار داوا محمدن جبر ده ام مظلوم و مستضعفن بدین محمد تم خدی ناموس و بشرفن کنگی دعوتا حضرت محمد غازیا اسلامیت گیهاشتی مجدل و جان بسرسر و چاوا قبول کریه همی اهل ایمان و مسلمانا جخورا دوست و برا حسبان دیه ام بقهرمانی حضرت عمر و خالدا بدین محمد و هاتنه گریدان حتی ایروجی متجر ندای بردان ما بشیر خدا حضرت علی ره لبر ظالم و خدین ناسا شر و جنگ دانیه لسر خوین مجو زوردارا ام پلنگ و چکدار جبو جار و ربناجی هیوی و هوار بونه شینا کربلا و روژا عاشورا عشق حسین جمدور نبیه دوز و عزت حسین جمع وندا نبیه قیرینا درسم و زیلان فریادا آمد و پیران قتل عاما حلبچه و هاما جبیرا ما نچیه جبرده ام مظلوم و مستضعفن بدین محمد تم خودی ناموس و بشرفن دیو باوی ما مدانین برخوندنا قرآنه ممزن کرنه بالمیج و ایمانه بردین محمد ده چه عالم و گرناس چه فرزنده و میرخواست چه ریزان اسلامی جمع درکتنه شاندان جیهانه بسلاح الدین ایوبی انبونه افتخار قدس و مسلمانا بکال سعید و استاد نرسی دوزا محمد آوا کریه نور و حقیقت قرآن نشان جیهان دایه اگر تو بخوینی ملای جزری و فقیه تیران نموزینا سیدای احمد خانیش جزیرا بوتان تی ببینی اوین و حسکرنا الهی محبت و شیرت محمدی ندل بری و قشمری برداینه احلاق و حکمت اسلامینه گر ناس بک خالد و سید خانا حسین و صلاح الدینا تی ناس بکی چاوا دوزوان ریا جنت و آزادینه جبرده ام مظلوم و مستضعفن بدین محمد تم خدی ناموس و بشرفن گل کرد اهل اسلامیتن تم خدی ناموس و بغیرتن نوک خاین و فروتیا به ناموس و سوک و سربستن دینداری و خدی ناموس وصف کردایه لسر دین اسلام تمی او عزت و شرف مهل دایه مدیتیه و ندیتیه مدیه جن کرد خوشگودی ما به حجاب و عفت بونه نخوماندی و قرآن خواندی به ناموس و به غیرت بونه به حیا به ادب به عزت بونه وکا حتیجه و مریما مینا فاطمه و زینبا روش و سمبولا ایمان غیرت کشاندانینه لبر ظلمه لسر مظلوم و سویا دگل جنبیا قیرین و فریاد کرنه
لê tucar dev ji dînê Muhammed bernedane. Ji berê de em mezlûm û mustezafin, bi dînê Muhammed tim xwedî namûs û bi şerefin. ger bigere tê bibînî li ser war û welatê me nîşanê dawetê enbiya, bîn û rengê eshab û ewliya, mü'min û qenciya. Nebî Nuh û Yunus pêxember, Zülkifîl û İbrahîmê pûtşikend, dawetî bi bal Xweda vekirine li ser van erda ey birayê aqilmend. Hezretî Süleyman û hevalên wî yê sehabe, di ber sûrê Amedê de can dane, şehîd bûne. Ji bo hidayeta me xwîna xwe rijandine. Gund û bajarê me ava bûne bi îslam û mizgefta. Civat û camiyê me jî bi Qur'an û mewlûda. Li ser piyamane bi sünneta Muhammed û alîkariya Xweda. Mezina şeref û huner dane, biçûk û mü'mina jî ji xwe re xweş hildane. Muhammed ji me ra destegîr û yar bûye, em jî jê ra guhdar û evîndar bûne. Hêvî û daxwaziya me ji Xweda, war û welatê hemî Müslümana ava bike bi dînê Muhammed, bi hukmê Qur'anê. Ji berê de em mazlûm û mustezafin, bi dînê Muhammed tim xwedî namûs û bi şerefin.